إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن قۇرئانى كەرىمنىڭ گىرامماتىكىلىق تەھلىلى دەرسىمىزنىڭكى 21-دەرسىنى ئوقۇيمىز. 21-دەرسىمىزدە سۈرە بەقەرەنىڭ 70-ئايىتىدىن 73-ئايىتىگىچە بولغان ئايەتلەرنىڭ گىرامماتىكىلىق تەھلىلىنى كۆرۈپ ئۆتىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقر تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون. قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها. قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون. وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: ئۇلار، بىز ئۈچۈن رەببىڭگە ئىلتىجا قىلغىن، ئۇنىڭ قانداق كالا ئىكەنلىكىنى بىزگە تېخىمۇ ئېنىق بايان قىلسۇن. بۇ بىزگە مۈجمەل بولۇپ قالدى. بۇ ئېنىق بولغاندىن كېيىن، ئاللاھ خالىسا، بىز ئۇنى ئورۇنداشنىڭ يولىنى چوقۇم تاپىمىز، دېدى. مۇسا، ئاللاھ ئۇنىڭ يەر ھەيدەشكە، زىرائەت سۇغۇرۇشقا كۆندۈرۈلمىگەن بېجىرىم رەڭگىدە ئالىسى يوق كالا بولسۇن دەيدۇ، دېدى. ئۇلار، ئەمدى تولۇق بايان قىلدىڭ، دېدى. ئۇلار كالىنى تېپىپ كېلىپ بوغۇزلىدى. ئۇلار سوئال سوراۋەرگەنلىكتىن بۇنى ئورۇنلىيالمىغىلى تاس قالغان ئىدى. ئۆز ۋاقتىدا سىلەر بىر كىشىنى ئۆلتۈرگەن ۋە قاتىلنىڭ كىملىكى توغرىسىدا دەتالاش قىلىشقان ئىدىڭلار. سىلەر يوشۇرماقچى بولغان نەرسىنى، يەنى قاتىلنىڭ ئىشىنى ئاللاھ ئاشكارىلىغۇچىدۇر. سىلەرگە مۇسا ئارقىلىق دېدۇقكى، كالىنىڭ بىر پارچىسى بىلەن ئۆلۈكنى ئۇرۇڭلار. ئۇ تىرىلىپ قاتىلنى ئېيتىپ بېرىدۇ. ئاللاھ ئۆلۈكلەرنى شۇنداق، يەنى كۆز ئالدىڭلاردا بۇ ئۆلۈكنى تىرىلدۈرگەندەك تىرىلدۈرىدۇ. سىلەرنى ئەقلىنى ئىشلەتسۇن دەپ قۇدرىتىنىڭ ئالامەتلىرىنى سىلەرگە كۆرسىتىدۇ. ئەمدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئايەت كەرىمدە بىزگە دەيدۇكى، يەنى مۇشۇ يەھۇدىيلارنىڭ مۇسا ئەلەيھىسسالامغا سوئالنى قايتا-قايتا سوئال قايتۇرغانلىقى، قايتا سورىغانلىقى ھەققىدە دەيدۇكى، قالوا ادع لنا ربك يبين لنا ما هي. ئۇلار مۇشۇ كالىنىڭ، يۇقىرىقى ئايەتلەردە كالىنىڭ يېشىنى، كالىنىڭ رەڭگىنى بىلىپ بولغاندىن كېيىن، كالىنىڭ سۈپەتلىرىنى تېخىمۇ ئېنىق بايان، كالىنىڭ سۈپەتلىرى ھەققىدە تېخىمۇ ئېنىق بايانغا ئىگە بولۇش ئۈچۈن كالا ھەققىدە قايتا سوئاللارنى سورىدى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇ ئوتتۇرا ياش بولسۇن دەپ سۈپەتلەنگەن ۋە سۇپسېرىقلىقى بىلەن سۈپەتلەنگەن كالىنىڭ ناھايىتى كۆپ ئىكەنلىكى بىلەن ئۆزلىرى ئېيتىپ دېدىكى، كالىلار بىزگە ھەقىقەتەن مۈجمەل بولاپ قالدى. يەنى بۇ بىزگە بولغان بۇ بۇيرۇق، سەل كالا ئىشى مۈجمەل بولاپ قالدى. بىز بوغۇزلاشقا بۇيرۇلغان كالىنىڭ قايسى كالا ئىكەنلىكىنى بىلمەيۋاتىمىز، بىلەلمىدۇق. بىز ئاللاھ خالىسا، يەنى مۇشۇ كالىنى تېپىشقا يول تاپىمىز. ئەگەر ئۇلار ئەنە شۇنداق دېمىگەن بولسا، ئاللاھ خالىسا دېمىگەن بولسا، ئۇلار مەڭگۈ ئۇ كالىنى تېپىشقا يول تاپالمىغان بولاتتى. يەنى كالىنى تاپالمىغان بولاتتى. مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث. مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، ئاللاھ ھەق سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ. ئاللاھ دەيدۇكى، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا، ئۇ كالا، يەنى زېمىن، يەر ئاغدۇرۇش ئۈچۈن، زىرائەت سۇغۇرۇش ئۈچۈن بۇ كۆندۈرۈلگەن، ئېنىڭغا بويسۇندۇرۇلغان كالا بولمىسۇن، دېدى. يەنى ئۇ كالا ئانداق يەر ئاغدۇرۇش ئۈچۈن زىرائەت سۇغۇرۇشقا كۆندۈرۈلگەن كالا ئەمەس. مسلمة، يەنى ئۇ كالا ھەرقانداق ئەيىب نۇقساندىن ساغلام. لا شية فيها، ئۇ كالىدا باشقا ھېچقانداق رەڭ يوق. ئۇنىڭ رەڭگىگە مۇخالىپ كېلىدىغان باشقا ھېچقانداق رەڭ يوق. ھەممىسى پۈتۈنلەي سېرىق كالا دەپ، ئاشۇنداق بايان قىلىپ بەردى. ئۇلار دېدىكى، قالوا الآن جئت بالحق. ئۇلار، مانا ھازىر ھەقنى ئېلىپ كەلدىڭ. ھازىر بىزگە ئۇنىڭدا ھېچقانداق بىر مۈجمەللىك، ئېلىشىپ قېلىش قېلىپ قالمىغان ناھايىتى يېتەرلىك، ئەڭ يۇقىرى شەكىلدە بىر بىزگە بايان قىلىپ بەردىڭ بۇنى، دېدى-دە، فذبحوها. ئۇلار يۇقىرىقى بارلىق سۈپەتلىرىنى ئۆزىدە مۇجەسسەملىگەن كالىنى تېپىپ، ئۇنى بوغۇزلىدى. وما كادوا يفعلون. ئۇلار كالىنىڭ پۇلىسى قىممەت بولغانلىقى ئۈچۈن ئۇنى بوغۇزلىمىغىلى تاس قالغان. ئۇ ئىشنى قىلالمىغىلى قىل-قىل قالغان ئۇلار. ياكى ئۇلار ئاشۇ قاتىلنىڭ ئاشكارىلاپ قېلىشى بىلەن ئۆزىنىڭ رەسۋا بولۇشىدىن قورققانلىقتىن ئۇنى قىلمىغىلى تاس-تاس قالغان ئۇلار. وإذ قتلتم نفسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، ئەي بەنى ئىسرائىل، وإذ قتلتم نفسا، ئەي بەنى ئىسرائىل، سىلەر ئەينى زاماننى ئەسلەڭلار. سىلەر ئەينى زاماندا بىر ئادەمنى ئۆلتۈردۈڭلار. بۇ ئادەمنى ئۆلتۈرۈپلا بۇ ئۆلەكنىڭ مەسىلىسى ھەققىدە دەتالاش قىلدىڭلار. بۇ ئۆلەكنىڭ، مۇشۇ مەقتۇلنىڭ قاتىلىنى، مۇشۇ مەقتۇلنى، مۇشۇ ئادەمنى ئۆلتۈرۈش ئىشىنى بىر-بىرىڭلارگە ئىتتىردىڭلار. فادارأتم، ئىتتىردىڭلار. بۇنىڭدا جېدەل قىلىشتىڭلار. ۋاي، سىلى ئۆلتۈردۈڭ، سەن ئۆلتۈردۈڭ دەپ ئۆزئارا قەبىلىلەر ئارىسىدا ھەتتا بۇنى بىرسى-بىرسىڭلارگە دۆڭگىدىڭلار. ھەر بىر پەرىقە ئۆزىدىن تۆھمەتنى چېكىندۈرۈپ، باشقىلارغا بۇ ئۆلۈم، قاتىللىق تۆھمىتىنى نىسبەت بەردى. والله مخرج ما كنتم تكتمون. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ سىلەر يوشۇرۇۋاتقان نەرسىنى ئاللا ئاشكارىلاپ بەرگۈچىدۇر. فقلنا اضربوه ببعضها. ئاللا دەيدۇكى، بىز شۇ كالىنى، ئۇ كالىنىڭ بىر قىسمى بىلەن، ببعضها، كالىنىڭ مەلۇم بىر قىسمى بىلەن شۇ ھېلىقى ئۆلۈكنى، جەسەتنى ئۇرۇڭلار. يەنى كالىنىڭ مەلۇم بىر يېرى بىلەن مەقتۇلنى ئۇرۇڭلار، مەقتۇل تۇرغۇزۇلىدۇ، ئۇنىڭ ئۇ سىلەرگە قاتىلىدىن خەۋەر بېرىدۇ، دېدۇق-دە، ئۇلار ئۇ كالىنىڭ مەلۇم بىر قىسمى بىلەن، گۆشى بىلەن ئۇنى، ئۆلۈكنى، جەسەتنى ئۇردى، ئۇ تىرىلدى ۋە قاتىلىنىڭ كىم ئىكەنلىكى، ئۆزىنىڭ قاتىلىنى ئۇلارغا خەۋەر بەرگەن. كذلك يحيي الله الموتى. مانا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ مەقتۇلنى سىلەرنىڭ كۆز ئالدىڭلاردا مۇشۇ ئادەمنى تىرگۈزگەنگە ئوخشاش، بارلىق مەۋتالارنى، ئۆلۈكلەرنى قەبرىسىدىن مۇشۇنداق تۇرغۇزىدۇ. يەنە مۇشۇ مەقتۇلنى تىرگۈزگەندەك، كۆز ئالدىڭلاردا تىرگۈزگەندەك، باشقا مەۋتالارنى ئۆزىنىڭ قەبرىدىن مۇشۇنداق تىرگۈزىدۇ دېگەن گەپ ھەممىسى مۇنداق كالىنىڭ گۆشىدە مەلۇم بىر پارچىسىنى ئۇرۇپ تىرىلدۈر دېگەن گەپ ئەمەس، تىرىلدۈرۈشكە ئوخشايدۇ. يەنى خۇددى شۇنداق بىر كالىنىڭ پارچىسىدىن بىرنى قويسا تىرىلگەندەك ھەممە ئادەمنى ئاللا تائالا تىرىلدۈرىدۇ، تىرىلدۈرۈشتە مۇشۇنىڭغا ئوخشاش. ويريكم آياته لعلكم تعقلون. ئاللا ئۆزىنىڭ سىلەرنىڭ تەپەككۇر قىلىشىڭلار، ئەقىل ئىشلىتىشىڭلار، ئاللانىڭ ھەر نەرسىگە قادىر ئىكەنلىكىنى بىلىشىڭلار ئۈچۈن ئۆزىنىڭ قۇدرەت دەلىللىرىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. ئەمدى بۇ ئايەت كەرىمىنىڭ گىرامماتىكىلىق تەھلىلىگە كەلسەك، قالوا ادع لنا ربك يبين لنا ما هي دېگەننىڭ بۇنىڭ ئېئرابى بېشىدا ئۆتەپ بولدى. ئەمدى ئىننە، بۇ إن البقرة تشابه علينا كەلدى، نادا بېشىدىكى ماۋۇ پۈتۈنلەي ئۆتەپ بولدى ماۋۇلار. ئالدىنقى دەرسىمىزدە دەپ بولدۇق بۇنى. ئىننە ھەرپ مۇشەببە بىلپېئىل، پېئىلغا ئوخشىغۇچى ھەرپ. بەقەرە ئىننىنىڭ ئىسمىسى بولۇپ، زىبەر ئوقۇلۇپ كەلگەن، يەنى چۈشۈم كىرىشلەپ كەلگەن. تەشابەھە پېئىل مازى، فائىل ھۇۋە بولۇپ، ئۇ كالا مەسىلىسى بىزگە نېمە بولاپ قالدى؟ مۈجمەل بولاپ قالدى دەپ، ھۇۋ ئۇنىڭ پائىلى. شۇ بەقەرىگە قايتىدۇ. ئەلەينا جار مەجرۇر تەشابەھەگە ئالاقىدار، شۇ مەپئۇلۇن بىھ بولۇپ، تەشابەھە ئەلەينا، ئىننە دېگەن ھەرپى مۇشەببە پېئىلنىڭكى، پېئىل مازىدىن كەلگەن پېئىللىق جۈملە خەبىرى شۇنىڭ. تەشابەھە ئەلەينا دېگەن پېئىللىق جۈملە ئۇنىڭ خەبىرى بولۇپ، ئەمدى ئىننەل بەقەرە تەشابەھە ئەلەينا دېگەن جۈملە بۇ بىر سوئال مۇقەددەرنىڭ، يەنى بىر سوئالغا ئىللەت بۇ ياكى بۇ ئىستىئناپ بايانىيە. ئىككىسى ئوخشاش گەپ. بىر سوئال مۇقەددەرگە ئىللەت. چۈنكى بۇ تەرجىمىدە بۇنىڭ ئىللەت مەنىسى چىقامدۇ؟ چىقىدۇ. ادع لنا رب، قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقر تشابه علينا دېگەندە، ئۇلار دېدىكى، ئەي مۇسا، بىز ئۈچۈن رەببىڭگە دۇئا قىلغىن، ئۇ بىزگە ئۇ كالىنىڭ قانداقلىقىنى بىزگە بايان قىلىپ بەرسۇن. چۈنكى لماذا يبين الله لكم، يەنى ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىزلەرگە نېمە ئۈچۈن بايان قىلىپ بېرىدۇ دېدى. چۈنكى كالا بىزگە مۈجمەل بولاپ قالدى. چۈنكى دېگەن بىر سوئال بىلەن شۇ ئىللەت مەنىسى چىقتى. ياكى شۇ ئاخىرىدا سوئالى مۇقەددەرنىڭ جاۋابى دېسەكمۇ بولىدۇ ياكى يۇبەييىن لەنا ما ھىيە دېگەن جۈملىنىڭ ئىللىتى دەپ قارىساقمۇ بولىدۇ. شۇڭا تەرجىمىنى چۈنكى دەپ تەرجىمە قىلساق ناھايىتى ياخشى. ياكى كالىلار بىزگە مۈجمەل بولاپ قالغانلىقى ئۈچۈن رەببىڭگە دۇئا قىل، ئۇ بىزگە ئۇ كالىنىڭ قانداق كالىلىقىنى بىزگە ئېنىق بايان قىلىپ بەرسۇن دەپ، ۋە ئىللەتنى بۇرۇن تەرجىمە قىلساقمۇ بولىدۇ. ۋە ئىننا ئىنشائاللاھۇ لەمۇھتەدۇن. بىز ئاللا خالىسا ئۇ كالىنى تاپالايمىز. شۇ كالىنى تېپىشقا يول، تېپىشنىڭ يولىنى تاپالايمىز بىز، خۇدايىم بۇيرۇسا. ئەمدى ۋە ئىننادىكى ۋاۋ ھۇرۇپۇل ئەتپە، ئىننا ئىنشائاللاھۇ لەمۇھتەدۇن دېگەندىكى ئىننا لەمۇھتەدۇن دېگەن جۈملە، ئىننەل بەقەرە تەشابەھە ئەلەينا دېگەن جۈملىگە ئەتپە، ئىننا ۋە ئىننا ھەرپى مۇشەببە بىل پېئىل، نا ئۇنىڭ ئىسمىسى، ئەمدى ئىننىنىڭ خەبىرى قايسى دېگەندە لەمۇھتەدۇن. لەمۇھتەدۇن ئىننىنىڭ خەبىرى بولىدۇ. يا لەمۇھتەدۇندىكى لام، لامۇل مۇزەھلەقە. لامۇل مۇزەھلەقە دېگەن نېمە دېگەندە، يەنى لامۇل مۇزەھلەقە دېگىنىمىز مۇبتىدادىن خەبەرگە يۆتكىلىپ كەتكەن لام دېگەن بولىدۇ. ئەمدى ئىنشائاللاھۇ دېسە، ئىن ھەرپى شەرت، شائاللاھۇ جۈملە شەرت، جاۋابى شەرت تاشلانغان بولۇپ، ئىن دېگەن ھەرپى شەرت، شائە پېئىل مازى، زەبەرگە مەبنى، ئاللاھۇ پائىل، ئىھتەدەينا. ئاللا خالىسا ئىھتەدەي. ئىھتەدا، يەنى ئىھتەدا. بىز يول تاپىمىز دېگەن جاۋابى شەرت ھەممىسى قوشۇلۇپ جۈملە مۆتتۇرۇس. قىستۇرما جۈملە، يەنى ئىننە بىلەن، ئىننىنىڭ ئىسمىسى بىلەن خەبەرنىڭ ئوتتۇرىدا قىستۇرۇلۇپ كەلگەن جۈملە، جۈملە مۇئتەرىزە دەپ قارايمىز. ئەمدى بۇ ئومۇمىي جۈملىلەرنىڭ بىر-بىرى بىلەن بولغان مۇناسىۋىتىنى يەنە بىر قېتىم دېگەن ۋاقتىمىزدا، ئىننەل بەقەرە تەشابەھە دېگەن بۇنى ئىللەت دېسەكمۇ بولىدۇ، ئىستىئناپ بايانى دېسەكمۇ بولىدۇ. بۇنى بەك كۆپ دەپ كەتكىنىمىز ئۈچۈن بۇ ئىستىئناپ بايانى دېگەن گەپنى دېمەي ماڭدۇق. تەشابەھە ئەلەينا ئىننىنىڭ خەبىرى بولۇپ، ئورۇن جەھەتتە باشقا ئىشلەپ كەلگەن. مەھەللەن مەرپۇ. ئىننا لەمۇھتەدۇن، بۇ ئىننەل بەقەرە تەشابەھە ئەلەيناغا ئەتپە، بۇ جۈملە. ئىنشائاللا، بۇ جۈملە مۇئتەرىزە. جاۋابى شەرت مەھزۇپ بولۇپ، تەقدىرى ئىھتەدەينا بولۇپ، ئىنشائاللاھۇ ئىھتەدەينا دېگەن جۈملە مۇئتەرىزە قىستۇرما جۈملە ھېسابلىنىدۇ. جۈملە گرامماتىكىلىق ئورنى يوق. قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها. قال، بۇ يەردە پېئىل مازى، ئۆتكەن زامان پېئىلى، ھۇۋە ئۇنىڭ پائىلى بولۇپ، مۇسا ئەلەيھىسسالامغا قايتىدۇ. ئىننەھۇ يەقۇلۇ دىكى ئىننە ھەرپى مۇشەببە بىل پېئىل، ھۇ ئۇنىڭ ئىسمىسى بولۇپ، بۇ زىمىر، ھۇۋە دېگەن زىمىر، ئاشۇ ئىننىنىڭ ئىسمىسى بولۇپ، ئاللاھقا قايتىدۇ. يەقۇلۇ پېئىل، پېئىل مۇزارى، ھۇۋە ئۇنىڭ پائىلى، ئاشۇ ئىننەھۇ ھۇ زىمىر يەنە ئاشۇ ئاللاھقا قايتىدۇ. ئۇ يەقۇلۇ دېگەن جۈملە ئىننىنىڭ نېمىسى بولىدۇ؟ خەبىرى بولىدۇ. إنه يقول. ئەمدى إنه يقول، مانا بۇ ھەممىسى قوشۇلۇپ، قالنىڭ جۈملىدىن كەلگەن مەپئۇلى بولىدۇ. إنها بقرة، بۇ بېشىدىمۇ دەپ بولدۇق، ئۇ تامامەن چىقىپ بولدى بۇ. إنها بقرة، بۇ إنه يقولدىكى يقولنىڭ جۈملىدىن كەلگەن مەپئۇلۇن بىھ بولىدۇ. لا ذلول دىكى لا، لا ناپىيە، ئالدىنقى دەرسىمىزدە ئۆتتۇق، لا باردۇن دەپ، بۇ غەيرىي مەنىسى كەلگەن لا بولىدۇ، ذلول بەقەرەنىڭ بىرىنچى سۈپىتى بولىدۇ. تثير الأرض، بۇ پېئىللىق جۈملىدىن كەلگەن ذلول، بەقەرەنىڭ پېئىللىق جۈملىدىن كەلگەن خەبىرى بولىدۇ. ئەمدى بۇ تثير الأرض مۇسبەت تۇرسا، بۇ يەردە مەنپىي ھالەتتە كەلسە بولاتتى دېگەن بىر گەپ چىقىدۇ. بۇ يەردە مانا بۇ پېئىللىق جۈملە، چۈنكى ئۆزىنىڭ ئالدىدىكى نەپىنىڭ ھۆكمىگە داخىل بۇ. يەنى ئۇ قاسىدى لا ذلول دېگەننىڭغا ئىككى خىل قارىساق بولىدۇ. لا، بۇ لا ھەرپى نەپى مۇھمەلە، ئامىللىق رولى بولمىغان، پەقەت نەپىلىك رولى بار غەيرىي مەنىسى بىلەن دېسەك، ذلولنى غەيرىي مەنىسى بىلەن ذلول ئۇنىڭ نېمىسى دېسەكمۇ بولاۋېرىدۇ، سۈپىتى دېسەك بولىدۇ بەقەرەنىڭ. ياكى لا هي ذلول دېسەكمۇ بولىدۇ، ئۇ چاغدا جۈملىنى سۈپەت قىلساقمۇ بولىدۇ، ئالدىن چىقىپ بولدى. ئەمدى تثير الأرض، تثير پېئىل، هي ئۇنىڭ پائىلى بەقەرە قايتىدۇ، الأرض مەپئۇل بولۇپ، تثير الأرض. مانا بۇ ئەسلى تثير الأرضنىڭ مەنىسى يەر ئاغدۇرىدىغان دېگەن بولىدۇ. يەر ئاغدۇرىدۇ دېگەن بولىدۇ. ساپال سوقىلارغا قېتىلىنىدۇ دېگەن مەنىدە. يەر ئاغدۇرۇش دېگەن مەنىدە. ئەمما بۇ يەردە يەر ئاغدارمايدىغان دەپ كېلىشى كېرەك. يەر ئاغدارمايدىغان، سۇ تارتمايدىغان دەپ كېلىشى كېرەك. ئانداقتا تثير الأرض بۇ لا ذلول دېگەن نەپىنىڭ، ئالدىدىكى نەپىنىڭ ھۆكمىگە داخىل. شۇڭا بۇنى لا ذلول ولا تثير الأرض دېگەن مەنىدە تەرجىمە قىلىمىز. ولا تسقي الحرث مانا بۇنىڭ پاكىتى شۇ، ۋا ھەرپى ئەتپى، لا تسقي الحرث دېگەن جۈملە، ما لا تثير الأرض دېگەن جۈملىگە ئەتپى. ئەگەر تثير الأرض نەپىنىڭ ھۆكمىدە بولمىغان بولسا، ولا تسقي الحرثدىكى لا تەكرار تاپمىغان بولاتتى. شۇڭا لا بۇ يەردە ۋا ھەرپى ئەتپى، لا زائىد تەرك ئۈچۈن كەلگەن تسقي پېئىل، هي ئۇنىڭ پائىلى بولۇپ، ئاشۇ نېمىگە قايتىدۇ؟ بەقەرە قايتىدۇ، تسقي مەرپۇ، ئالامەت رەپئى داممە مۇقەددەرە. بار دەپ قارالغان پەش، حرث مەپئۇلۇن بىھ بولۇپ، ئانداقتا يەر ئاغدارمايدىغان ۋە زىرائەت سۇغارمايدىغان كالا دېگەن بولدى. ئەمدى زەلۇل دېگەن بىلەننىڭ سۈپىتى، ئەسلى زەلۇل دېگەن ئۇ كۆندۈرۈلمىگەن، يەر ئاغدارمايدىغان، زىرائەت سۇغارمايدىغان كالا. ئەمدى بۇنى يىغىپ ئۇيغۇرچىدا يەر ئاغدۇرۇش ئۈچۈن ۋە زىرائەت سۇغۇرۇش ئۈچۈن كۆندۈرۈلمىگەن، ئۇنىڭدا بىر، ئۇنىڭغا ئالاھىدە بويسۇنۇپ كۆندۈرۈلمىگەن كالا. بۇنىڭغا، بۇ ئىشقا سېلىنمىغان كالا دېگەن بىر مەنىنى بىلدۈرىدۇ. مسلمة صفة ثالثة. ئۈچىنچى سۈپەت بولىدۇ نېمىنىڭ؟ بەقەرەتۇننىڭ ئەيىب نۇقساندىن سالامەت بولغان. لا شية فيهادىكى لا، لا نافية للجنس من أخوات إن. ئىننە تۈرىدىكىلەرنىڭ قاتارىدىن بولۇپ، جىنسىي ئۇقۇمنى ئىنكار قىلغۇچى لا. ئەمدى بۇ لا نافية للجنس دېگەن نېمە دېگەن گەپ دېسە، جىنسىي ئۇقۇمنى ئىنكار قىلغۇچى لا. ئەمما ئىننە تۈرىدىكىلەرنىڭ قاتارىدىن دېسە، يەنى ئىسمىنى زىبەر، خەبىرىنى پەش ئوقۇتقان لا دېمەكچى. مەسىلەن، لا شية فيها، ئۇ كالىدا ھېچقانداق بىر ئارىلاشمىلىق قەتئىي يوق دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئەمدى شية مۇشۇ لانىڭكى ئىسمىسى بولۇپ، پەتھەگە مەبنى، فيها جارى مەجرۇر تاشلانغان مۇتەئەللىق بىلەن قوشۇلۇپ، لانىڭ خەبىرى بولۇپ، لا شية فيها بۇ بەقەرەتۇننىڭ جۈملىدىن تۆتىنچى سۈپىتى ھېسابلىنىدۇ. قالوا الآن جئت بالحق. قالوا پېئىل ۋە پائىل، الآن زەرپ زامان، قالنىڭكى زەرپ زامانى، زەبەرگە مەبنى، ھازىر نېمە؟ ھازىر نېمىنى كەلتۈردۈڭ؟ ھەقنى. الآن جئت دېگەن، جاء دېگەن پېئىلنىڭ زەرپ زامانى. مەھەللەن مەنسۇب. ئەمدى بالحقچۇ، بە ھۇرۇپى جەر، حق مەجرۇر، بالحق جاءنىڭ مەپئۇلۇن بىھ. تەئۇن جاءنىڭ پائىلى بولدى. بۇ يەر چۈنكى جاء كەلدى. ئەمما ب بىلەن شۇ ئەكەلدى. سەن ھازىر ھەقنى كەلتۈردۈڭ دېگەن بولدى. شۇنى بۇ يەردىكى بە تەئدىيەت، يەنى مۇتەئەددىيلىكنى ئىپادىلەش ئۈچۈن كەلگەن. فذبحوها دىكى فە ھۇرۇپۇل ئەتپە، ذبحوها مەئتۇف، مەئتۇفۇن ئەلەيھ مەھزۇف. يەنى مەھزۇپقا تاشلانغان جۈملىگە ئەتپە. ئۇ تاشلانغان جۈملىنى مۇشۇ جۈملىنىڭ سىياقى ئۇنى ئىپادىلەپ بېرىدىغان بىر مەھزۇپ بار ئىچىدە شۇنىڭغا. يەنى، فطلبوها فوجدوها وذبحوها. يەنى، ئۇ ھازىر ھەقنى كەلتۈردۈم دېدى، ئاندىن ئۇلار ئۇ كالىنى ئىزدىدى، ئىزدەپ كالىنى تاپتى، تېپىپ ئۇنى بوغۇزلىدى دېگەن بولدى. ئەمدى بىز بۇ يەردىكى فذبحوهادىكى فەنى فائۇل پەسىھىيە قىلساقمۇ بولىدۇ. فائۇل پەسىھىيەنى ھەر دەرستە دەۋاتىمىز، تاشلانغان بىر جۈملىنى ئوچۇقلاشتۇرۇپ بېرىدىغان پەكى. فلما حصلت لهم هذه البقرة الجامعة لأشتات هذه الوصف. ھەر خىل بۇ سۈپەتلەرنى ئۆزىدە مۇجەسسەملىگەن، جەملىگەن بۇ كالا ئۇلارغا ھاسىل بولغاندا، ئۇلار ئۇ كالىنى بوغۇزلىدى دېگەنگە ئوخشاش. ومادىكى ۋا ھۇرۇپ ئەتپ، وما كادوا يفعلوندىكى ۋا ھۇرۇپۇل ئەتپە، يەنى ما ناپىيە، ھەرپى نەپى، كادوا، يەنى كادە ئەپئالۇل مۇقارىبە، ناقىس پېئىل، يەنى ئىسىم ۋە خەبەر كەلمىسە بولمايدىغان، ۋا ئۇنىڭ ئىسمىسى، چۈنكى يېقىنلاشتۇرما تۈز پېئىل ھېسابلىنىدۇ. كانغا ئوخشاش ئەمەل قىلىدۇ. يفعلون، يفعل پېئىل مۇزارى، ۋاۋ ئۇنىڭ پائىلى، نۇن ئالامىتى رەپئى بولۇپ، بۇ كادۇنىڭ خەبىرى. ئۇلار قىلالمىغىلى قىل قالدى. قىلالمىغىلى تاس قالدى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئەمدى ئومۇمىي جۈملىلەرنىڭ مۇناسىۋىتىنى كۆرگىنىمىزدە، قال إنه دېگەندە، بۇ لا مەھەللە جۈملە ئىستىئناپ بايانىيە. وإنا إن شاء الله لمهتدون دېدى. يەنى ئاللا خالىسا بىز تاپالايمىز، بىزگە ئېنىق بايان قىلىپ بەرسۇن دەپ تەلەپ قىلغاندا، مۇسا ئەلەيھىسسالام نېمە دېدى؟ قال دەپ مۇسا ئەلەيھىسسالام دېدى دەپ، مۇشۇ يەردە ماذا قال موسى، يەنى مۇسا نېمە دېدى دېگەندە، قال موسى إن الله يقول إنها بقرة دېگەن مەزمۇندا. شۇڭا بۇ يەردە بىر سوئال مۇقەددەرنىڭ جاۋابى بولىدۇ. إنه يقول، قالىنىڭ جۈملىدىن كەلگەن مەپئۇل بولىدۇ. يقول ئىننىنىڭ خەبىرى بولىدۇ. إنها بقرة، بايام دەپ ئۆتكەندەك، يقولنىڭ جۈملىدىن كەلگەن مەپئۇلۇن بىھ بولىدۇ. مەقۇل قىلدى. تثير الأرض، بقرةنىڭ سۈپىتى ئالدىدىكى نەپىنىڭ ھۆكمىگە داخىل بولغانلىقى ئۈچۈن. تسقي الحرث، بۇ تثير الأرض دېگەن جۈملىگە ئەتپە. لا شية فيها، ئۇنداقتا في محل رفع، بقرەنىڭ بۇ ئىسىملىق جۈملىدىن كەلگەن سۈپىتى بولىدۇ. ئەمدى قالوا الآن جئت بالحقدىكى قالوا لا مەھەللە ئىستىئنافىيە. يەنى، مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق كالا بولسۇن دەيدۇ دېگەندە، دېدى. قالوا، ئۇلار ھازىر، ماذا قالوا، ئۇلار نېمە دېدى؟ ئۇلار ھازىر ھەقنى كەلتۈردۈڭ دېدى دەپ، ئەشەدىكى بىر سوئال مۇقەددەرنىڭ جاۋابى بولىدۇ. قالوا شۇ بىر جۈملە ئىستىئناپ بايانىيە دەيمىز. جئت بالحق، قالۇنىڭ جۈملىدىن كەلگەن مەپئۇلۇن بىھ بولىدۇ. ذبحوها، بۇ ئەتپ بولىدۇ. جۈملە مۇستەئنەپ مۇقەددەرەگە. با دەپ قارىتقان جۈملىگە ئەتپە. ئۇ قالسا، فبحثوا عنها ووجدوها فذبحوها. ئۇلار ئۇ كالىنى ئىزدەپ، ئىزدىدى ۋە ئۇنى تاپتى-دە، ئاندىن ئۇنى بوغۇزلىدى دېگەن مەنىدە چىقىدۇ. چۈشۈپ قالغان جۈملىگە ئەتپە. ما كادوا يفعلون، بۇ ھال. ئۇلار ئۇنى، ۋاھالەنكى ئۇلار ئۇنى قىلالمىغىلى قىل قالدى. قىلالمىغىلى تاس قالدى. بىز بايام وما كادوا يفعلوننى، ۋۇنى نېمە دېدۇق؟ ۋۇ ئاتىپە مانا ياق. بىز ۋۇنى ۋۇ ھالىيە دېسەك ياخشى. يەنى ۋاھالبۇكى ئۇلار ئۇنى قىلالمىغىلى قىل قالدى، تاس قالدى دېگەن مەنە ئىپادىسى ياخشى. يفعلون كادۇنىڭ خەبىرى. وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. وإذ، بىز بۇ چاغقىچە دەپ ئۆتكەندەك، ۋاۋ ئىستىئنافىيە يېڭى جۈملىنىڭ باشلانغىنىنى بىلدۈرىدۇ. واذكروا إذ قتلتم نفسا، سىلەر بىر ئادەمنى ئۆلتۈرۈپ، ئاندىن ئۇ ئۆلتۈرۈلگەن كىشىنىڭ شۇ، ئۇنى، ئۇ ئادەمنى ئۆلتۈرۈشنى ئۆزئارا بىرسى بىرسىڭلارگە دۆڭگىگەن، بىرسى بىرسىڭلارگە ئىتتىرگەن بىر ۋاقىتنى ئەسلەڭلار دېگەن بولدى. واذكروا. شۇڭا إذ، بۇ يەردە إذ قتلتم نفسا فادارأتم فيها نىڭ شەكلى بەشتە ناھايىتى كۆپ چىقىپ بولدى. قتلتم، دېمەك، قتل پېئىل، تم پائىل، نفسا مەپئۇلۇن بىھ بولۇپ، قتلتم نفسا إذنىڭكى جۈملىگە كەلگەن مەپئۇلۇن، مۇزاپۇن ئىلەي، فا ھەرپى ئەتپە، ادارأتم فيها، قتلتم نفساگە ئەتپە، ادّرأ فېئىل، تۇم پائىل، فيها جار مەجرۇر، ادّرأنىڭ مەپئۇلۇن بىھ. ئۇلار ئۇ ئادەمنى ئۆلتۈرۈش ئىشىنى، في مقتل النفس، ئۇ نەپسىنى، ئۇنى ئۆلتۈرۈش ئىشىنى بىرسى-بىرسىگە ئىتتىرىشتى. سەن ئۆلتۈردۈڭ، ئا قەبىلە ئۆلتۈردى، ما قەبىلە ئۆلتۈردى، بىرسى-بىرسىگە ئىتتىرىشتى دېگەن مەنىدە. فادّرأ، والله مخرج ما كنتم تكتمون نېمە بولىدۇ دېسەك، ۋاۋ بۇ يەردىكى ھەرپى ئېتىرازىيە بولىدۇ. الله مۇبتىدا، مخرج خەبەر، ما كنتم تكتمون دېگەن ما دېگەن ئىسىم مەۋسۇل، مخرج دېگەن ئىسمۇل پائىلنىڭ مەپئۇلۇن بىھ. ئاللا ئاشكارىلاپ بەرگۈچى، بىر نەرسىنى ئاشكارىلاپ بەرگۈچىكى، سىلەر يوشۇردىڭىز سىلەر ئۇ نەرسىنى. ما كنتم تكتمونه. سىلەر يوشۇرغان نەرسىنى ئاللا ئاشكارىلاپ بەردى دەپ، ما دېگەن ئىسىم مەۋسۇل، يەنى الذي مەنىسىدىكى مخرج دېگەن ئىسىم پائىل، خەۋەر بولۇپ كەلگەن ئىسىم پائىل ۋەزنىدىكى سۆزنىڭ مەپئۇلۇن بىھ، كنتم تكتمون دېگەن مۇشۇ ما دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى، كان پېئىل، تۇم ئۇنىڭ ئىسمىسى، تكتمون ئۇنىڭ خەبىرى بولۇپ، ما كنتم تكتمون ما دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ ئۇلانما جۈملىسى بولدى. ئەمدى ما كنتمنى مانى ئىسىم مەۋسۇل ئالماي، مانى مايى مەسدەرىيە ئېلىشقا بولامدۇ دېسە، بولىدۇ. سىلەر ماشۇ كنتم تكتمون، ئاشۇ كتموك، يەنى سىلىنىڭ كتموك، سىلىنىڭ يوشۇرغىنىڭلارنى ئاللا ئاشكارىلاپ بەرگۈچى دېسە، ئىسىم مەۋسۇل ئالساق ياخشى چىقىدۇ. ئەمما والله مخرج ما كنتم تكتمون جۈملە مۇئتەرىزە. يەنى مەتۇپ بىلەن مەتۇپۇن ئەلەينىڭ ئوتتۇرىدا كەلگەن. ئەمدى قتلتم بۇ في محل جر، بايام دېدۇق، مۇزاپۇن ئىلەيھ بولدى. ادّرأتم، ئەي قتلتمغا ئەتپە. والله مخرج جۈملە ئېتىرازى، مەتۇپ بىلەن مەتۇپۇن ئەلەينىڭ ئوتتۇرىدا كەلگەن ئېتىرازى. ادّرأتم بىلەن قلتمنىڭ، قلنانىڭ، كەينىدە قلنا كېلىدۇ ھازىر. قلنا كېلىدۇ. ئاي، قلنانىڭ ئوتتۇرىسىدا كەلگەن جۈملە مۇئتەرىزە. كنتم تكتمون، ما دېگەن ئىسىم مەۋسۇلنىڭ سىلىسى، تكتمون، كنتم دېگەن ئەپئال ناقىسنىڭ خەبىرى. فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون. فقلنادىكى فە ھۇرۇپۇل ئەتپى، قلنا دېگەن جۈملە مەتۇپ، فادّرأتم دېگەن جۈملە مەتۇپۇن ئەلەيھ بولىدۇ. فە ھۇرۇپۇل ئەتپە، قلنا پېئىل ۋە پائىل، اضربوا بۇيرۇق پېئىل، ۋاۋ ئۇنىڭ پائىلى بولۇپ، اضربوا پەشكە، بۇ يەردىكى نۇننىڭ تاشلانغانلىقىغا مەبنىي، ۋاۋ پائىل بولۇپ، ها، اضربوا، ھۇ مەپئۇلۇن بىھ. بە ھۇرۇپى جەر، بەئزى مەجرۇر، بەئزى مۇزاپ، ھازىر مۇزاپ ئىلەيھ، ببعضها، اضربوغا مۇتەئەللىق. يەنى دېسەكمۇ بولىدۇ. يەنى بىز ئۇنى ئۇ كالىنىڭ بەزى بىر قىسمى بىلەن ئۇرۇڭلار. يەنى شۇ كالىنىڭ، ئۇ ئادەمنى ئۇرۇڭلار. نېمە بىلەن ئۇرۇڭلار؟ ئۇنىڭ بىر قىسمى بىلەن. يا ئۇنىڭكى مەلۇم بىر قىسمى. قەيەر بىلەن بولسا بولار. ئۇنى نۇرغۇن مۇپەسسىرلەر تالاشتى. بەزىسى يەنى، بەزىسى ئۇ ئەزاسى، بەزىسى بۇ ئەزاسى. نە بولسا ببعضها، بىر قىسمى بىلەن ئۇنى ئۇرۇڭلار. يەنى سىلەر شۇ كالىنى، مەقتۇلنى كالىنىڭ مەلۇم بىر قىسمى بىلەن ئۇرۇڭلار. ئۇ تىرىلىدۇ، سىزلەرگە قاتىلىنى خەۋەر بېرىدۇ، دېدىلەر ئۇلار. ئاندىن فضربوه، ئۇلار ئۇنى ئۇردى، ئاندىن تىرىلدى ۋە ئۇلارغا قاتىلىنى خەۋەر بەردى. مۇشۇ جۈملىلەر بۇ يەردە مەھزۇپ دەپ قارايمىز بىز. نېمىشقا دېسە، كذلك يحيي الله الموتى دېگەن جۈملە، ئاللا ئۆلۈكلەرنى ئاشۇنىڭغا ئوخشاش تىرگۈزىدۇ دېگەن گەپتىن چوقۇم بۇ يەردە ئۇلارنىڭ ئاشۇ كالىنى تېپىپ، ئۇنى بوغۇزلاپ، ئۇنىڭ بىلەن ئۇنى، نېمە، ئاشۇ بوغۇزلىغاندىن كېيىن، ئاشۇنىڭ مەلۇم ئەزاسى بىلەن ئۇنى ئۇرغاندىن كېيىن، ئۇ ئۆلۈكنىڭ نېمە قىلىپ، تىرىلىپ، قاتىلنى خەۋەر بەرگەنلىك مەسىلىسى چوقۇم چۈشىنىلىدۇ، جۈملىنىڭ كونتېكستىدا بار بۇ مەنە. ئەمدى كذلكدىكى كاپنى ھەرپۇل جەر دېسەك، ذلك ئىسمى ئىشارەت مەجرۇر بولۇپ، كذلك تاشلانغان مەپئۇل مۇتلەقنىڭ سۈپىتى بولسا بولاۋېرىدۇ. ياكى كذلك كاپ مىسلى مەنىسىدە بولۇپ، مۇزاپ ذلك مۇزاپ ئىلەيھ بولۇپ، مثل ذلك مەنىسىدە بولسىمۇ بولاۋېرىدۇ. ئىشقىپ بۇ نائىب مەپئۇل مۇتلەق بولىدۇ. نائىب مەپئۇل مۇتلەق. يەنى يحيي الله الموتى إحياء مثل ذلك الإحياء دېگەن بولدى. ئاللا ئۆلۈكلەرنى ئەنە ئاشۇنىڭغا، ئاشۇنىڭدەك تىرگۈزىدۇ. ئاشۇنداق تىرگۈزۈشكە ئوخشاش تىرگۈزىدۇ دېگەن بولدى. ئاشۇنداق تىرگۈزىدۇ. ئەمدى يحيي الله الموتىدىكى يحيي پېئىل مۇزارى مەرپۇ، باش كېلىشلىك كەلگەن پېئىل مۇزارى، باش كېلىشنىڭ ئالامىتى يانىڭ ئۈستىدە بار دەپ قارالغان زەممە پەش. ئاللا مۇشۇ يۇھيى دېگەن پېئىلنىڭ پائىلى، مەۋتا مۇشۇ يۇھيى دېگەن پېئىلنىڭ مەپئۇلۇن بىھ بولۇپ، مەنسۇب، يەنى زەبەر ئوقۇلغان، زەبەرلىكنىڭ ئالامىتى ئاشۇ ئاخىرىدىكى ئەلىپنىڭ ئۈستىدە با دەپ قارالغان پەتھە زەبەر بولۇپ، جۈملە مۇستەئنىپە. چۈنكى ئۇ ئۇنىڭ ئالدىدا بىر مەھزۇپ كالام بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ مۇستەئنىپ بايانىيە، ئالدىدىكى تاشلانغان بىر جۈملىنى بايان قىلىپ بېرىدىغان جۈملە دەيمىز. فَضَرَبُوهُ بِبَعْضِهَا فَأَحْيَا. ئۇلار ئۇنى بەزىلەر ئۇردى-دە، ئۇ تىرىلدى ۋە قاتىلىدىن خەۋەر بەردى دېگەن بىر جۈملىنى بۇ يورۇتۇپ بېرىدۇ بۇ جۈملە. ئەمدى «وَيُرِيكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ» چۇ دېسە، بۇ يەردە ۋە ھەرپى «يُرِيكُمْ آيَاتِهِ كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى» غا ئەتپ بولىدۇ. ئەمدى يۇرى پېئىلى مۇزارى، ھۇۋە ئۇنىڭ پائىلى ئاللاھقا قايتىدۇ. كۇم مەپئۇلۇن بىھ، ئاياتى مەپئۇلۇن بىھ. ئىككىنچى مەپئۇلۇن بىھ. كۇم بىرىنچى مەپئۇلۇن بىھ، ئايات ئىككىنچى مەپئۇلۇن بىھ مەنسۇب، ئالامەتۇن نەسبى نېمە بولىدۇ دېسە، ئالامەتۇن نەسبى ئەل كەسرە نىيابەتەن ئەنىل پەتھە. پەتھەگە نائىب بولاپ كەلگەن كەسرە. چۈنكى ئۇ جەمئى مۇئەننەس سالىم. لەئەللە، ئەمدى لەئەللەكۇم تەئقىلۇندىچۇ نېمە بولىدۇ دېسە، سىلەر ئەقىل ئىشلىتىشىڭلار ئۈچۈن ئاللا سىلەرگە ئۆزىنىڭ ئايەتلىرىنى كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. قۇدرەت دالالەتلىرىنى سىلەرگە كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. ئەقىل ئىشلىتىشىڭلار ئۈچۈن دەپ تەرجىمە قىلساقمۇ بولىدۇ. بۇ چاغدا لەئەللە ئىللەت مەنىسى كەلگەن بولىدۇ. ياكى لەئەللەنى تەرەججى مەنىسىنى ئەقىل ئىشلەتسۇن دەپ، بىر كاللىسىنى ئىشلەتسۇن دەپ، لەئەللەكۇم دەپ مۇنداق تەرەججى مەنىسىدە ئالساقمۇ بولىدۇ. ئەمما ھەرپى مۇشەببە بىل پېئىل، يەنى ئىللەت ئۈچۈن كەلگەن دېسەك ياخشى چىقىدۇ. كۇم ئىسمى تەئقىلۇن، پېئىل مۇزارىدىن كەلگەن خەۋەر. تەئقىلۇن پېئىل، ۋاۋ ئۇنىڭ پائىلى، نۇن ئالامەتى رەپئى بولۇپ، تەئقىلۇن لەئەللىنىڭكى خەۋىرى مەھەللەن مەرپۇ بولىدۇ. ئەمدى قۇلنا، قۇلنا زىربىدىكى قۇلنا فى مەھەللى جەر، ئىددارەتۇم دېگەن جۈملىگە ئەتپ بولدى. ئىزرىبۇ، بۇ جۈملە چۆلسە، مۇشۇ نېمىنىڭكى، قۇلنانىڭ جۈملىدىن كەلگەن مەپئۇلۇن بىھ بولدى. قۇلنانىڭ. يۇھيىللاھۇل مەۋتا، بۇ جۈملە ئىستىئناپىيە، بەزىلەر بۇنى جۈملە ئېتىرازىيە دەيمىز دېگەن، جۈملە ئىستىئناپىيە، بايانىيە دەيمىز. ئېتىرازىيە دېگىنىمىز دېگىنىمىز بار. يۇرىكۇم لا مەھەللەھا، يەنى يۇھيىكۇم دېگەن جۈملىگە ئەتپە. لەئەللەكۇم تەئقىلۇن، بۇ جۈملە تەئلىلىيە. ئەمما تەئقىلۇن لەئەللەكۇمنىڭكى خەۋىرى بولىدۇ. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.